Assalomu alaykum. Boz yak ruzi hayot ba anjom rasid. Mo voqea va navgoni hoye in ruzi ba anjom rasidaro ba shomo tavassuti bakhshi khabari payami ruzi televizioni sogh merasonem. Dar studiya ba shomo Jahongir Sobirov. Мо имрӯз масъалаи басо муҳим ва таъхирнопазирро муҳокима мекунем. Ин барои таъмини бехатарии роҳ мебошад. Ин суханони президент Шавкат Мирзиёев мебошад, ки имрӯз дар ҷамъомади видеоселектори қайд карда шуд. Дар воқеъ, имрӯз таҳти раҳбарии президент дар асоси принципи роҳи бехатар ва ҳамвор оид ба чораҳои ба сатҳи нав баровардани бехатарии одамон дар роҳҳо ҷамъомади видеоселекторӣ баргузор гардид. در مجلس وضعیت راه ها در اساس معلومات های استاتیستیکی از نقطه نظر تنقیدی تحلیل کرده شد. قید گردید که عامل اساسی صدمه ها این هایند. 45% رانندگان با قاعده ها رعایت نمی کنند. 10% رانندگان کم تجربه اند. 25% شرایط راه و انفراساختار به طلبات جوابگو نیستند. 20% با قاعده رعایت نکردن پیاده گردان می باشد. همه مساله های در بالا ذکر شده به واسطه به مساله های اجتماعی، اقتصادی و امنیتی مربوطند. از این رو ما در سال 2022 برنامه عمومی دولتی راه بی‌خطر و گشت و گذار بی‌خطر را در تمام منطقه ها عملی خواهیم کرد، گفت پرزیدنت. مثلا در سال 2021 از 7.7 میلیون جنایت آشکار شده 46% جنایت های دغل می باشد، مخصوصا اداره کردن واسطه های نقلیات هنگام مستی در سمرقند 12000، ولایت تاشکند 8500، در فرغانه 7500، در شهر تاشکند 7000، در چراغ سرخ گذشتن در ولایت تاشکند 62000، سمرقند 51000 و تاشکند 47000 خیلی بیشتر است. رهبر دولت باعث اعتراض اهالی گشتن این حالت ها را تاکید کرده گذشت. البته حاضرگی ochiqlik siyosatimizda odamlardan kelayotgan xatlarni, menga kelayotgan xatlarni hammasini inobatga olib, juda katta norozichilik va juda katta mana shu yo'l harakati xavfsizligini ta'minlash bo'yicha mutlaq qonunlarimiz ham, ishlarimiz ham qoniqarsizligidan odamlar juda katta e'tiroz bildiryapti. Juda katta e'tiroz. Yo'l harakati xavfsizligi masalasi bizdan chiqib ketgan O'zbekistonda. Mamlakatimizda faqat va faqat 2021 yilda 10 mingdan ziyod avariya sodir etilib, ularda 9 mingdan ortiq fuqarolar jarohatlangan. Eng achinarlisi 2,5 mingga yaqin odam, shu jumladan 263 nafar bolalar halok bo'lgan. Bu biz uchun qanday bu katta fojia emasmi? Bir yilda ichida 10 mingdan ziyod avariya sodir etib, 2,5 ming odam halok bo'lyapti. Bu fojia bu. Бо мақсади дар асоси муносибати илмӣ такмил додани соҳаи бехатарии роҳ вазифа гузошта шуд, ки дар давоми 3 моҳ бо ҳамкории университети нақлиёт маркази илмию амалӣ ташкил карда шавад. Чунин марказҳои минтақавӣ дар коллежҳои нақлиётии вилоятҳо кушода мешаванд, ки ба онҳо сарварони ҳаракати бехатарии роҳ раҳбарӣ мекунанд. Дар маҷмӯъ бо назардошти аҳамияти ин масъала комиссияи республикавӣ таҳти сарварии сарвазир таъсис дода мешавад ва муовини ӯ вазири корҳои дохилӣ хоҳад буд, гуфт президент. Ба комиссияҳои ҳудуди, ҳокимони вилоятҳо, ноҳияҳо ва шаҳрҳо, инчунин сардорони садоратҳо ва шуъбаҳои корҳои дохилӣ сарварӣ мекунанд. Комиссияҳо ҳар моҳ дар шӯроҳои маҳаллӣ ҳисоботи роҳбарони органҳои оид ба бехатарии ҳаракат, нақлиёт ва хоҷагии роҳро дар асоси вазъияти роҳҳо ва иншоотҳои мавҷуда, нуктаҳои доир ба вайронкуниҳо аз нуқтаи назари танқидӣ мешунаванд ва муҳокима мекунанд. Имрӯз баъзеҳо ҳангоми идора кардани воситаҳои нақлиёт бо баробари риоя накардан ба қоидаҳои роҳ, инспекторҳои ҳаракати бехатарии роҳро ҳурмат накарда истоданд. Барои ин гуна ҳолатҳо ҷавобгарӣ пурзур карда мешавад. Сунги пайтларда йўл ҳаракат хавфсизлиги инспектори фаъолиятига қаршилик кўрсатиш. Мана кўп жойларда интернетда ҳам чиқиб кетади. Ураяпти, сўкаяпти, ҳақорат қиляпти. Қонун йўқ. А у қандай бешара инспектор нима қилиш керак? Машинни устига ҳайдаяпти, унда ҳам мисоллар бўлган Ўзбекистон шароитида. Yo'q, bironta odam, bironta deputat menga ey janob prezident, buni o'zgartiraylik, bu adolatsizlik bo'lyapti deb gap yo'q. Erkinlikni ham me'yori bo'ladi. Bu erkinlik degani qonunni hurmat qilish degani. Shuning uchun inspektor faoliyatiga qarshilik ko'rsatish, ularni obro'sizlantirish holatlari ko'paymoqda.
qonunlarni ko'rib chiqishda bu masalani ham alohida e'tibor qaratish zarur. E'lon shudki, fondhoi respublikavi va viloyati rohi bexatar va piyodagardoni bexatar ta'sis toda meshavand. Fondho har sol kamash 400 milliard so'm manbahoi aniqi daromad xohand dosh. Sarvari davlat tajribai viloyati Farg'ona ro misol ovard. Baroi dar 125 kilometr roh guzoshtani rushnoidihi va reflektorho, dar 24 roh rav 107 sakhili sun'i, charogakoi roh guzoshtan az byudjeti viloyat 24 milliard so'm judo karda شده است. در نتیجه این در ولایت شماره عمومی فلاکت 31%، فوتیدگان 21% و فلاکت پیادگردان 37% کم شد. به حاکمان ولایت ها، ناحیه ها و شهرها وظیفه گذاشته شد که در یکجایگی با رهبران کارهای داخلی برنامه های مقصدناک هر ماهه و سه ماهه تهیه نموده، جهت برطرف نمودن موضع های مشکل و نقطه های داغ برنامه ریزی نمایند. علاوه بر این، مناپول افتایول در تهیه علامت های راه برهم داده شده، صاحبکاران به این سمت جلب کرده می شوند. واقعا حرکت واسطه های نقلیات در راه ها به ترتیب انداخته شود و هر یک شخص به قاعده رعایه کند، صدمه و حالت های ناخوش در راه به وجود نمی آید. در واقع درباره واسطه های نقلیات حرف زده، باز یک خبر که در دوام بخش خبری پیام روز به شما رسانیدنی بودیم به یاد آمد. امروز به ناحیه با تشبث حاکم ولایت خیرالله بازارف نزدیک 50 عدد تکنیکا آمده رسید. موضوع را دوام می دهیم. در اساس دستور سپارش های سروری دولت آید به آبیاری زمین های بیکار خوابیده و جاری نمودن تکنولوژی کم آب، رشد زراعت های کم آب، بجای کار و درآمد تامین نمودن جوانان توسط جدا نمودن زمین با تشبث حاکم ولایت چند پیش در میدان 1000 گکتر مسیو جوپایه بنیاد گرمخانه ها آغاز یافته بود. راهبر ولایت هنگامی تشریف به ناحیه سوغ برای با سرعت دوام دادن کارهای از خودکنی زمین موضع جوپایه از ولایت جلب نمودن 50 عدد تکنیکا های ضروری را وعده بینندگان عزیز، الحال ما در مسیو جوپایه دهه قلاچه می باشیم و برای در این حدود از خود کردن زمین ها و برپا نمودن گرمخانه ها و تیار نمودن جای برای بنیاد گرمخانه با تشبث حاکم ولایت خیرالله بازارف نزدیک 50 عدد تکنیکا های ضروری امروز به ناحیه سوخ به مسیو جوپایه آمده رسید و توسط تکنیکا های ضروری البته برای گرمخانه های نو بنیاد می کرده جای تیار کرده می شود. چون گفتیم سحری امروز یک قسم تکنیکا های ضروری به موضع جوپایه آمده رسید و به اداره کنندگان تکنیکا ها مسئولان تحت راهبری معاون حاکم ولایت جمشید حاتمی وظیفه و نقشه های اجرا می کرده را معلوم کردند. معلوم همگان است که در این حدود پرورش رستنی های دارواری و گرمخانه ها برای پرورش میوه های سیتروسی و دیگر محصولات های به اقلیم این حدود موافق براه مانده می شود. جوپایه مسیوده باش قریب ریال میدان بیان yangilarda o'zlashtirish yuzasidan keng hajmda ishlar amalga oshirilyapti. Mana bugungi kunda viloyatimizning barcha shahar tumanlaridan ham hasharga mana texnikalar, mutaxassislar 50 ga yaqin texnika bilan kirib kelishdi. Hozir ish juda ham qizg'in. Asosiy maqsadimiz shu Jarpay masjididagi 1000 gektar yerni o'zlashtirish va uni qonunda belgilangan tartibda oilalarga bo'lib berish. Mana hozirgi kunda mana 50 sotadan 1 gektargacha bo'lgan yer maydonlarini shu hajmda taqsimot qilib bermoqchimiz. Juda ham bizga murojaat qiluvchi fuqarolarimiz ham hozirgi kunda 700 tadan oshdi. Biz albatta bu texnikalar bilan avvalambor issiqxonalarni tashkil qilish bo'yicha yer ishlarini amalga oshirishda foydalanamiz. Juda ham katta rahmat viloyatimiz rahbarlari va barcha tuman, shahar hokimlariga, mana sektor rahbarlariga ki ular bugungi kundagi bizni ishlarimizga hasharga o'zlari tashabbus qilib o'sha texnikalarni yuborishdi. Albatta biz har bitta ishni rejali amalga oshiramiz, tizimli qilamiz. O'ylaymanki, shuncha texnika bilan ishimizni unumi yanada oshib tez kunlarda bu ishlarni o'ylayman yakunlab shu taqsimotni qilamiz.
مسئولان صدارت وضعیت فوق‌العاده ولایت، کادستری ولایت و دیگر متصدیان امروز به موضع جوپی آمده، نقشه‌های تقسیم نمودن زمین، برپا نمودن گرمخانه‌های نو، براه ماندن پرورش رستنی‌های دارووار را محاکمه کردند و کارها از روی نقشه آغاز یافت. طبق معلومات‌ها اهالی محله‌های این حدود خواهش زمین گرفتن دارند و تا این دم 850 نفر برای زمینگیری با عریضه مراجعه کرده است. در این حدود یعنی در داخل یکی از گرمخانه‌ها علاقه تدبیرکار فعالیت خود را سر کرده است و در اینجا پرورش بیاگوموس را براه مانده است. این کشفیات که به صنعت میکروبیولوژی تعلق دارد، اینچنین به تکنولوژی های بیولوژی بر باکتری اساس یافته است. سالهای آخر این پرتوهای ارگانیکی در سیستم کشاورزی وسیع استفاده می شود. ویرمی کمپوست از کیسلوتا های گوموسی و فولوایی، ماکرو و میکرو المنت ها، امینو کیسلوتا ها و دیگر ماده های از جهت بیولوژی فعال عبارت است. بنابراین در موارد های گوناگون استفاده بردن این حاصل را زیاد کرده، خاصیت های مینرالوژی خاک را بهتر میکند. یکی از راه های قلایترین کارکرد ماده های ارگانیکی و پرتوهای حیوانات و با هم موافق بودن پیوند را استفاده بردن سیستم خواهیدن کرم ها می باشد. در قطعی کرم لای مدت در نمی 65-80% ماده های غذایی کارکرد نشده نگاه داشته به مقصد رسیده ممکن است. در نتیجه این پروسس نوری های تیار بیبوی به دست آورده ممکن است که در قطعی ها ارزش غذایی 20-80% ماده های غذا و پرتوهای حیوانات را نگاه می دارد. برای به دست آوردن نوری خوشصفت به یک متر مربع 15-25 هزار دانه کرم صرف می شود، گفت صاحب کاری که الحال با این کار مشغول است. من ما اولو همین چیزا شنودم باور نمی کردم. من چهار ماه پیش پیمه پیش آوردم، من نتیجه نقص. چرا آورده؟ مثلا همون کالیفرنیا یانگر چوالچنگ میگون همون چیزا آورده پویسیم. اصلا مقصد من درآمدگیری نیست. مثلا زمینم های یک هکتار زمین دارم، شولم های هیچ نیه. برای خودم همین سمینار شد، ماه آگوستانده فرغانه سمینار برفتم، همونجا نه بیولوگو من آرسیا گفتوز که همه انکالوگی کسالو هایو 96 فویزش اخیمیای بس انا که مقصد این چیز تشکیل کن. بعد این هم مثال مو کارچیکا پامیدور بودرین با دودن تازه محصولات میگرم، نیتراتش پیش میگون کم شش از داده تا هفه از داده یه فردو هم میدود از این چیز. اناکنون اگر خیمیه که تکنید همون نیترات 13 بولو میشست. های با خواهراتون باشد زول میوه های رسیه قبل نکست، گردونده است. سبب انا همین پیش میوه بلند. این چیز رو با همون درخت و درخت و درخت با همشه خش نرمشه درخت با چخیل دادن در کور شوسلوی مثل پاملدارو بودریم. یعنی بجای نوری مینرالی استفاده بردن ممکن است؟ ممکن. او یک کیلو آن همین بیوگوموس من بیوگوموس تایور چورما پیش پرتگم هم آنه بعض او میگود بوش میشد دیگه، هیچ دیگه منه بوش نیبوشد منه معلوم میشد. چی تایور کرده میشه؟ وزیر گفتید که از خزان، از پرتوب ها. بازم یک طرف نغزش اینه همین که پوچاق هایی و مثل از وایهای از زندگی ما میبرود. انا همون چیز همش نودرکوری چیز پرتوی استعمال میکنندیم. مثلا عبرغز بکلش که اون سلفان، اوهان، سنگ دیگه چیز هم تیم مینرال بروانیت یاد ارگانیک او. در یک ماه چقدر درآمد گرفتم ممکن؟ ایا کوادراتش در یک ماه همین نتیجه خدم خلاص چور ماهنده 90 میلیون فایده برامه. در دوام چهار ماهنده 90 میلیون با برومم این مجمع میفرخته که بیم نبید ما این پیشکی پول طلب نمی کنند چون از خزان از این هیچ همه سر شوش با سرمایتون با بولق 500 هزار کتی هم مثل سر کند می شد 1 میلیون کتی سر کند می شد مثلا 1 میلیون کتی همین کورا سر کند بعد چهار ماه شما 12 میلیون تایور پل دور می شد اگر وای چیزا باز زوید میکنم گوید اوش 12 میلیون بعدش 8 ماه 120 میلیون میشد. اوز این چیز باز او مثل افسونه میگوند یک تا افسونه خریدور هست می حاضر در خریدور هست او اگر بیوگوموس در همینجا خدا خواهد طلب بسیار میشد این چیز با نشود همون بچه ها کلاسی رو خوشون میگرند 2000 اومده خریده میگرند شرط نومکه کرمه دودگم یعنی شما در دوامی 4 ماه 90 میلیون علاقه درآمد دارم درآمد دارم من بینندگان عزیز عادی یک فعالیت تدبیرکاری از شما یک زمین طلب نمی کند از شما یک ابیک ساختن طلب نمی کند در همان خاندان خود هم این چیز رو امکانی پرورش کردن هست
عادی منا دیده سوده از چه های عبارت است اینجا منا این چند کوادرات در همین جا حاضر؟ از همجا یک کوادرات من آورده پنج کوادرات با پرتوفتگی خدا خواهد بعد پنج سه ماه همین جنده تازه پنج کوادرات کرم میشد و یا من پنجو کوادرات با کوچوندن هم در کنم پنجو کوادرات با اگر کوچونی چقدر درآمد میشد با؟ اگر با پنجو کوادرات با کوچونم بعد از هشت ماه من ده تایور پنجو کوادرات کرم چوالچنگ مثلا دو میلیون ده صد میلیون این با خوشمچه با کما ششتون ده هفتون ده خدا خواهد بیوگوموس میشد دو هزارون ده چورده میلیون چورده میلیون عمومی چقدر میشد درآمد؟ عموما که رسخوت بروره دوام چور مهنده ایا کوادرات همین تو بسپای میلیون تازه درآمد گرفتن در اینجا حاضر پنج کوادرات اینجا یک کوادرات و من پنج کوادرات با پرتوفتگی اصلش ده کوادرات با پرتندر کور یعنی از همین جا در دوام پنج ماه شش ماه با مقداری صد میلیون درآمد گرفتن ممکن صد میلیون بیمالول از پرتاف ها اصولی درآمد گرفتن را در ناحیه پهن کردن لازم است گفت صاحب کار واقعا این کار اندک مهنت و حرکت طلب میکند و خلاص اما اگر از تحت دل سعی و حرکت کنید درآمد خیلی زیاد به دست میارید در موضع جوپای کارهای تیار نمودن زمین برای بنیاد گرمخانه ها سر شد و در برنامه آینده البته از روند کار به شما باز لوحه ها تهیه نموده نمایش خواهیم داد وقتی درباره دوستی و رفاقت دو قوم معظم تاجیک و ازبک حرف میزنیم در پیش نظرمان پیش از همه سیمای دو شخصیت برجسته متفکر، عالم، شاعر و نویسنده زبردست مولانا عبدالرحمن جامع و علی شیر نوایی جلوگر می شود. نوایی پایه‌گذار ادبیات ممتاز ازبک بوده قواعد شعر و علوم عروض را از مولانا جامع آموخته است. موضوع را در مثال تدبیری که به مناسبت جشن زادروز میر علی شیر نوایی در ناحیه رشتان برگزار گردید دوام می دهیم. نوایی شاعر است که صاحب دو زبان یعنی زولیسانه می باشد. در تاجیکی با تخلص فانی معروف بود. نوایی در رشد ادبیات تاجیک نیز سهم برجسته گذاشته است و باعث در هر دو زبان موفق گردیدن او پیش از همه دارای استعداد نادر بودن و ثانیان از مولانا جامع بر این متفکر برجسته اسرار نظم و نثر را آموختن او می باشد گویم خطای صادر نخواهد شد. این سخنان در چوربینه که به مناسبت جشن زادروز شاعر بزرگ در تالار مرکز مدنیت ناحیه رشتان برگزار گردید بار دیگر افاده خود را یافت. نوایی اولین شاعر است که زبان ترکی را یک قلم ساخت. در این زبان بار اول اثر مشهور خمسه را در پیروی شعرای فارسی سرا نظامی گنجوی امیر خسرو دهلوی و مولانا جامع نوشته است. سردفتر ادبیات معاصر تاجیک صدرالدین عینی بعد مطالعه خمسه نوایی در یک رساله خود نوشته است که خمسه علی شیر از جهت شکل و نام داستان ها با خمسه های نظامی و خسرو مانند باشد هم از جهت مضمون تماما اثری نو است. در چوربینه اشعار و غزل های فارسی و ترکی شاعر نمونه ها قرائت کرده شد. واقعا آموختن اثرهای نوایی برای نسل جوان خیلی مهم است. اصلا جامعه امروز به اثرهای نوایی بر این بزرگان احتیاج دارند. جشن زادروز میر علی شیر نوایی در ناحیه رشتان نیز به طور وسیع قید گردید. اثرهای شاعری زولیسانین حضرت نوایی را مردم تاجیک نیز با شوق و هوس زیاد میخوانند و خیلی دوست میدارند. اثرهای نادری او مورد آموزش عالمیان قرار گرفته است. عزیزان بخش خبری پیام روز تلویزیون سرخ دوام دارد و حالا شما را با خبر و رویدادهای مهمترین کشور توسط صحیفه خبرهای ازبکستان شناس میکنه. السلام علیکم بینندگان عزیز، حالا شما را با شرح مختصری خبرهای مهمترین کشورمان شناس میکنیم. در استودیو سنجربیک زخور جانف. با آنهایی که با اصول کپیراسی گوشت و شیر می رسانند کمپنساسیا داده می شود. اکنون با آنهایی که با اصول کپیراسی گوشت و شیر می رسانند کمپنساسیا داده می شود. در این باره در قرار پریزیدنت همان درباره چاره‌های تدبیرهای باز هم رواجدهی چارواداری و مستحکم سازی پایگاه خوراک چاروا معین شده است. بنا به قرار در سالهای 2022-2024 در 310 عدد مجموعه چارواداری پخته بافندگی، غلکاری و شالیکاری 751916 سر چاروای شاختاری کلان رسانده می شود. در سالهای 2022-2023 در هر یک ناحیه نکم از یک تایی کارخانه گوشت و شیر رساننده به کار می درآیند. اینچنین به سوبیکت های خواجگیداری که با اصول کپیراسی گوشت و شیر و کارکرد آن را براه ماندند در ساحه چارواداری کردیت ها جدا کرده می شود.
برای کودکان مهاجر در مکتب‌های روسی کوتا جاری کرده می‌شود. چنین پیشنهاد را رئیس فدراسیون مهاجران روسیه وادیم کوژنف ارائه کرده است. با گفته او این گونه تدبیرها نه تنها به دانشجویان بلکه والدین آنها نیز مساعدت میکند تا که به زودی متحد شوند. کوژنف گفت در مجموع اگر در صنف 10% کودکان خارجی تحصیل کنند آنها تجربه مکمل مطابق شوی دارند و آنگاه این برای والدین آنها خیلی خوب خواهد بود. در برابر این با ذکر آن که چنین تدبیرها در همه منطقه های کشور امکان پذیر نیستند پیشنهاد کرده است که برای فرزندان شهروندان خارجی مؤسسه های تا مکتبی نیز تأسیس داده شوند. در نمانگان پایکاری عثمان ناصر گذاشته می شود. شرح نبتی ما در همین خصوص. قرار پرزیدنت مملکت درباره وسیع تجلیل نمودن 110 سالگی شاعر، ترجمان و دراماتورگ عثمان ناصر قبول گردید. با قرار در سال 2022 تجلیل گسترده 110 سالگی زادروز عثمان ناصر پیشبینی شده است. از روی این هیئت کمیته تشکیلی تصدیق کرده شد. اینچنین در نمنگان گذاشتن پیکره عثمان ناصر پیشبینی شده است. با کوچه های شهرهای تاشکند و نمنگان نام عثمان ناصر داده می شود. در بین خوانندگان مکتب های میانه و مکتب های ایجادی بخشیده به حیات و ایجادیات عثمان ناصر در موضوع باغم مرا فراموش نمی کند آزمون انشاها برگزار می گردد. در بیمارخانه اندیجان ترکش به عمل آمد. معلومات درباره این حادثه در گزارشی نبتی امان. روز 11 فوریه در بیمارستان ناحیه شهریخان ولایت اندیجان ترکش رخ داد. در این باره خدمت مطبوعاتی وزارت وضعیت‌های فوق‌العاده خبر داد. ضمناً ذکر گردید که حادثه ساعت 11:30 در مرکز طبی ناحیه قره‌کرپا بر اثر آمیخته گاز و هوا رخ داده است. در نتیجه این صدمه طبق معلومات پیشکی 7 نفر جراحت برداشتند. تا حال درباره تلفات جانی گزارش نشده است. فعلا در جای حادثه نجات دهندگان بخش ولایتی وزارت کار می‌کنند. بینندگان عزیز، این بود خبرهای مهمترین یک شورمان که از صحیفه ما جای گرفته است. بخش خبری پیام روز دوام دارد. سلامت باشید. جمع نمودن جوانان به ورزش و به این منوال رواج دادن ساحه مذکور امروز از مسئله های مهمترین به شمار می رود. از این رو از 10 فوریه تا 10 مارس سال جاری برای گرفتن کوباگ سرور خدمات امنیت دولتی ولایت فرغانه ماهانه فوتبال اعلان گردیده است در ولایت فرغانه. گزارش نوبتی ما در همین خصوص. در ناحیه سوخ 188 عدد کوچه موجود بوده. مسابقه فوتبال برای گرفتن کوباگ سرور خدمات امنیت دولتی ولایت فرغانه سراول در بین کوچه های محله ها شده میگذرد. طبق معلومات سرور شعبه توریسم و سپورت ناحیه سوخ سهراب جان قاضیف، کوچه غالب در بین محله های سکتر ها قوا آزمایی میکند و جماعه غالب از بین سکتر ها به قسمت ناحیوی مسابقه فوتبال راهخند میگیرد. غالب قسمت ولایتی مسابقه باشد با گرفتن کوباگ سرور خدمات امنیت دولتی ولایت فرغانه مشرف می‌گردد. جمعی شهروندان محله مولگان از 6 کوچه عبارت بوده، امروز بین کوچه‌های محله مذکور در مکتب ورزشی ناحیه مسابقه فوتبال برگزار گردید. امروز در حدود سکتور 4 مسابقه فوتبال برگزار کرده شده است. البته این مسابقه برای پیشگیری حقوق ویرانکنی ها و برای پیش گرفتن جنایت ها می باشد. ما در یک جایگی محله ها سردار جوانان محله ها این مسابقه را گذرانده هستیم. باید این مسابقه مناسب گذرد و دوامناک شود. مقصد از تشکیل مسابقه رواج دادن نمودهای مختلفی ورزش در حدودهای دوردست و جلب نمودن جوانان به ورزش، مضمون گذرانیدن وقت خالگی آنها می باشد. واقعا وقتهای آخر در ناحیه سوخ با تشبث سروران جوانان محله ها مسابقه ها از روی نمودهای مختلفی ورزش برگزار گردیده ایستاده است که این در کشف ورزشکاران ماهر نقش بسا مهم می بازد. 27 محله 27 تکچه تشکیل کرده مهود. بانم یتکچو 100% و هو اوما مراجعت کرده. هر روز از ساعت 6 بیگونی تا ساعت 11 شب 10 شب 11 شب تدبیر سوس فوتبال والیبال یوشه تلاش میکنیم. فقط التماس اوما هم چیزو اشتراک کرده جلب شون وقتشون به ثمر نگذرونن. قسمت اولی مسابقه فوتبال برای گرفتن جام سروری خدمات امنیتی دولتی ولایت فرغانه در هر محله در هر سکتور گذرانیده می شود و جماعی غالب گشته در قسمت ناحیوی در مسابقه قسمت ولایتی اشتراک می کند. مسابقه فوتبال در محله مولگان با بحث و تلاش های زیاد شده گذشت و البته در نتیجه دسته غالب معین کرده شد. عزیزان، ما در دوام بخش خبری پیام روز تلویزیون سوخ سعی و حرکت کردیم با شما تنها خبرهای آخرین روز را رسانیم و در همینجا به بخش خبری حسنی انجام می بخشیم. اما شما ما را ترک نکنید، زیرا قسمت دیگری برنامه های تلویزیون سوخ دوام دارد. سلامت و سربلند باشید.